مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ شرفمند، مرچی 15 جولائی ایں کہ ما اے ریکارڈنگ ءَ کنگ ءَ آں۔ 15 جولائی ءَ شما وت زانے کہ نواب نوروز خان گوں پاکستانی ریاست ءِ دست ءَ، گوں آئی زہگ ءُ گوں اوبادگ ءُ گوں اولاداں، گوں آئی ہمراہاں پاہو ءُ پانسی دئیگ بو، بلے آئی لاش چے وڑ ءَ در کنگ بوتاں۔ ہما دوران ءَ ہوں پاکستان ءَ لاشانی دست گروکانی سر ءَ ہوں اذیت ءُ ریاستی جبر داشتگ اتاں۔ بلے اے لاش چون گرگ بوتگ اتاں، اے شہید شہ اود ءَ چون زورگ بوت، بلوچستان ءَ سر کنگ بوتاں۔ ایشی ءَ چہ ابید بلوچ مزاحمتی جہد چون شروع بو، بلوچستان ءِ تہا چہ ہما مردم کہ نواب خیر بخش مری ءِ ہمراہی ءَ وہدے کہ نیب، حیدرآباد سازش کیس ءَ بند اتاں، پدا چیشی ءَ چہ بعد افغانستان ءَ شتاں، افغانستان آنی زندگی چون ءَ، اود ءَ چہ واپس کہ آہتاں، ہمے لائن ءِ برجاہ دارگ ءِ طریقہ کار چی ءَ، نواب خیر بخش مری ءِ فکر ءُ فلسفہ چی اتاں۔ مروچی کہ مئے مہمان واجہ محمد علی تالپور ایں کہ آ وت یک ہمے جنز ءِ بہرے کہ ہما زمانگاں چہ گون بوتہ۔ اے درہیں جستاں ما گوں آئی کناں۔ افغانستان ءَ پدا ایشی ءَ چہ ابید کہ وہدے کہ چمالنگ ءِ جنگ کہ اودا ایران ءَ چنچو سپورٹ کو پاکستان ءَ را، واجہ محمد علی تالپور وت یک چشم دید گواہے کہ ہمے جنگ ءِ تہا گون بوتگ اوں۔ اے درہیں جستاں ما آئی دیما ایر کناں۔ اور مروچی کہ بی وائی سی ءِ سرا، بی وائی سی ءِ قیادت ءِ سرا کہ آیانی سرا دروگیں دفعہ ءُ آیانی سزا ءُ جیل کنگ بوگ، ہمے وڑا نیپ ءِ دوران ءَ آیانا دروگیں دفعات ءُ جیل کنگ بوگ، اے درہیں معلومکاری یا کہ بلوچ قومی مزاحمت، یا کہ بلوچ قومی جنگ، یا کہ ریاستی جبر، یا کہ ریاستی اغوا، اے دراہیں جدوجہداں مرچی ما کناں گوں واجہ، مرچی گوں مہمان واجہ محمد علی تالپور ایں کہ محمد علی تالپور ءَ شما گوں درا وت پجہ کارے زانے کہ آ چہ 70 ءِ دہک ءَ گوں بلوچ قومی جہد ءَ گون بوتگ اوں، بازیں جنگانی تہا ہوار بوتہ، بازیں جلاوطنی تہا ہوار بوتہ، تاکہ روچے مروچیگ ءَ کہ بی وائی سی ءِ جدوجہد چلگ ءَ ایں، ءُ بی وائی سی ءِ جدوجہد ءَ گوں بلوچ قوم ءِ جہد ءَ ہوار ءُ ہمکوپگ ایں۔ آ وتی چماں بلوچ قومی جہد ءَ چون چاری، نواب خیر بخش مری ءِ حوالہ ءَ را بازیں جست کناں کہ آئی جہد ءَ را چون برجاہ داشتگ ات ءُ حیدرآباد کیس سازش ءَ نواب نوروز خان ءَ اور تانکہ ماہ رنگ ءَ اور مروچیگیں روچ ءَ کایاں اور ایرانی حکومت اور پاکستانی حکومت ءِ گٹ جوڑ ءَ، اے دونیں قصہ ہم مرچی ما دلگوش کناں۔ بلے ہمے دیوان ءِ تہا مارا انٹرنیٹ ءِ باز ایشو دیما آہتاں کہ اودا انٹرنیٹ ءِ باز ایشو اتاں، پمیشکہ بازیں جاگہاں گپ کمو بگندے صاف مہ باں، ایشی ءَ چہ ما پیسرا پہلی لوٹاں۔ گڑا بیا دلگوش کنیں گوں واجہ محمد علی تالپور ءَ مروچی مئے پوڈکاسٹ ءَ۔ جی، دروت ءُ درہبات واجہ میر صاحب، تو مئے دیوان ءَ آہتہ، درستاں ساری ما ترا گدان ٹی وی ءَ وش آتک گوشاں۔ تئی لک لک منت کہ تو مارا وہد دات ءُ شرف دات۔ چوناہا مرچی کہ ما تئی ریکارڈنگ ءَ کنگ ءَ آں، مرچی 15 جولائی ایں، 15 جولائی ءَ چوناہا یک تو گوشے کہ سیاہیں روچے کہ شہیدانی روچ بوتگ کہ نواب نوروز خان ءُ آئی زہگانی پجی ءَ پدا حیدرآباد ءَ آیانا سزا دئیگ بوتہ، پاہو دئیگ بوتہ۔ ایشی ءَ چہ ابید تو، تئی وتی یک کردے استیں، تئی سیاسی رولے استیں کہ تئی ہسٹری استیں، وتی سیاسی ہسٹری استیں کہ تو گوں نواب صاحب، نواب خیر بخش مری صاحب ءِ ہمراہی ءَ تو افغانستان ءَ ہم بوتگ ئے۔ پدا ما ایشی ءَ چہ ابید لہتے جستاں کہ آ مروچیگیں بلوچ جہد ءِ سرا یا کہ پاکستانی ریاستی جبر اور بی وائی سی ءِ حوالہ ءَ چہ کرنٹ ایشوز ہم کمو کایاں۔ بلے بندات ءَ تو مارا اے مئے مردماناں، قوم ءَ را اے جست ءَ بکن، ایشی ءَ چہ پد من ترا 15 جولائی ءِ حوالہ ءَ چہ گپ کناں۔ بلے بندات ءَ تو مارا اے گوشے کہ بلوچ قومی تحریک ءِ نشو نما مزاحمتی رنگ ءَ چون شو؟ ایشی ءَ ہمے یکے تو بلوچ ءِ کہ تاریخ است، ہما انگریزاں دی، مثلاً محراب خان است، ما دی میرسا، ما 1839 ءَ، ہمے 13 نومبر ءَ محراب خان۔ تو چہ ہمائی رندا دی، مطلب، ہمے رنگا است، ہمے 1840 ءَ، ہمے دا مری علاقہ اندر ءَ ہمے انگریز ءَ ہمے کاہان ءَ قبضہ کنگ ءِ کوشش کتا۔ پدا ہمودا دو جنگ بیتگاں۔ یکے سارتاف ءِ جنگے بیتا، یکے نفسک ءِ جنگے بیتا۔ او دوئیں جنگانی اندرا ہمے انگریزاں بے حد و بے حساب شکستے وارتا۔ ہما کہ ہمے بلوچ ءِ گے، ہما مزاحمت ءِ گے، او پیشا ہمے ایران ءَ گوں، او یا افغان ءَ گوں، ہمیشہ ہمے بلوچ ءِ گے، ہمے تاریخ استے کہ مطلب آ یکے تو زیادتیاں نہ برداشت کناں، او یکے ہما دومی ہمے تری مردمانی غلبہ ءَ بھی ہمانی چکا یا ہمانی چکا قبضہ کنگ ءِ کوشش کہ کناں، ہمائی ءَ گے ہمیشہ مزاحمت کتے۔ او ہمے حالانکہ ہما دشمن کہ ہما است تھا، ہما کمزوریں دشمن چینی تھا، یا برطانیہ کمزور است یا ایران کمزور استا یا افغان کہ آت، مطلب ہما مڑائی کنگا باڑا بیسگا تو مطلب آ کمزور، یا کل زوراک استا۔ تو مطلب بلوچ ءِ کہ ہما ہمت ءِ کہ استے، ہما ہچ وقتا مطلب پدا نہ بیسا۔ او میں ہمیشہ اندرا ہمیں بلوچ ءِ کہ ہمے رنگا کہ شما ہمے یہ چیز مطلب گوشگا ہمے باڑا استا کہ ہما کہ انگریزی اندر گوشا the hand that rocks the cradle۔ ہما مات کہ استا، آ ہما سبق دیگا تھی ہما چکا کہ آ سری سری بجائے پت مطلب ہما وتی بچاں یا چکاں ہما تاریخ ءَ گوں روشناس کنائینا، ہما مات استا کہ مطلب ہما وتی ہما تاریخاں گوں مطلب ڈسگا تھی و ہما کس دیری قصہ۔ They are the keeper of the culture and the keeper of the folklore and the history, oral history. ہمیں نکوانی مطلب ہمیں زالبولانی مطلب ہما مزائیں ذمہ مطلب ہمیں کردار استے بلوچستان اندرا۔ او نی پدا کہ گرد بیائے تھی ہمیں دا، ہمیں مطلب چی بعض مردم صحیح با نہ با کہ ہما 4 اگست 1947 ءَ ہمیں اسٹینڈ اسٹل ایگریمنٹ بیسی آ پاکستان، برطانیہ و قلات ءِ کہ آ تسلیم کتا کہ ہمیں آزاد بی بلوچستان، قلات یا قلات۔ بلوچستان، یعنی نام قلات ہوتی ہما کل علاقہ کہ اسلام ہمیں قلات اندرا۔ او ہما تب، مطلب ہما وہ 11 تاریخ خان قلات ہمیں آزادی اعلان کتا۔ و ہمیں 203، 210 روش رندا ہمیں ہمشانی اٹکل تو ہمیں چیا مطلب بدمعاشی کتو، ہما پدا فوج کشی کتو، ہمیں زبردستی اوار کتش پاکستان ءَ گوں قلات اسٹیٹ ءَ، او ہمیں تاریخ ءَ گوں ہر کس صحیح ہے کہ شہزادہ عبدالکریم پدا ہمیں آ سنگتا قادر بخش نظامانی استا، باقی ہمیں قابل مردم است زانتے ہما پجی استگا مڑتگا کوشش کتے۔ اگر سا مطلب ہما حمایت نہ بیتا، وعدہ کتش، ہمیں آتکو، ہمیں دا پدا سرنڈر چی نہ کتے، ہما آنی چکا حملہ کتو، ہما 10، 10 سال یا 11 سال ہمیں سزا داتش۔ پدا ہمودا کار نہ جکتا۔ ہمیں 1958 ءَ کہ ہما کہ مارشل لا کہ مان آتکا، ہما کا مارشل لا مان آتکا کہ ہمیں ایشاں گوشتا کہ خان قلات نواں ہمیں بلوچستان ءَ آزاد کنگ ءِ کوشش کنگ ءَ۔ اے دوران ءَ کہ فرض کن مرچی باندا ما ریاست ءَ وتی تب بدل نہ کرت، ریاست ءِ نیچر بدل نہ، شمئے آ دوران ءَ یک حاکم بوتے، حکمران بوتے، اے شمئے فیملی، شمئے قبیلہ۔ پدا اے دوران ءَ کہ نواب نوروز خان ءِ زیان ءَ کہ پھانسی دے، مرچی باندا کہ مردمے کہ شہید کناں، آنی وارثاں اے اجازت نیت کہ بریاں وتی لاشاں وصول بکناں، یا کہ فرض کن ہاسپٹل ءَ کپتگاں، آیانی سر ءَ اوں تکلیف دیں، آیاں ٹارچر کناں۔ گڑا نواب نوروز خان زی کہ شہید کنگ بوتاں، آ دوران ءَ شما حاکمیت آ بیلٹ ءَ شما بوتا۔ گڑا ایشانی لاشانی وصول کنگ ءِ کمو قصہ بکن۔ پدا ہمے رنگا ما سئے سنگت کہ مطلب یک بچ، مزائیں بچ و دو سنگتی ہمے دا ہمے سکھر جیل ءَ پھانسی داتش۔ چار ہمے شہیداں ہمے حیدرآباد جیل ءَ پھانسی داتگ۔ و ایوب خان ءِ مارشل لا استا، مخلوق ترسگ ءَ تھی، کس نزدیک نہ آگ ءَ تھی۔ ہمودا یا قلات ءَ یا گور خان زرکزئی اتکئی یا پہ مئے بابا، حالانکہ مخلوق ہما بازی ءَ ترستئی یا میر صاحب رسول بخش ہمائی ءَ تو ہما لاش کل سنبھالتگاں، ہما ٹرک اندرا سوار کنائیں تو آگو قلات دیم دیائیگا دی میر صاحب رسول بخش ہمیں کتا۔ او ہمیں ہما وقت استا کہ نی، ہما وقت دی ہما مخلوق ہے کہ ہمیشہ کہ کس نزدیک نیا گئے سی۔ ہمیں ترس استا کہ مطلب ہما کسے کہ ہما بلوچاں پجی بیز ہما یا نما نقصان پجی تھی۔ تو میر صاحب رسول بخش خان ہمیشہ ہمیں پجیا مطلب ہمیں کل کار تو، و دومی ما ہمیں دی گوشاں کہ ہما کفن کہ استا، ہما میں پیری آئی ہما حجا یا آڑتے یا 1955 اندرا، ہما زمزم اندرا مطلب ہما آپ۔ تو ہر کسے مطلب ہما وقت رسم استا کہ ہما کفن کاٹتاں تی وتارا پا، ہما کفن کہ استاں تی ہما شہیداں پا داتش۔ او ہما وقت کہ نواب نوروز خان ءَ پا، او ما واشتو ملاقات دی استا، 61 استے یا 62 ءِ اوائل استے، میں عید روش استا، میں بابا کے استا، ہما ہر وقتا ہمیں بازی خیال کو ہمانی، وہ ہما وقتا عطا اللہ مینگل، سردار عطا اللہ مینگل، غوث بخش بزنجو، او نواب نوروز خان میں کل ہمیں وقتا حیدرآباد جیل استاں۔ ما دے ہمودا شتو، ما نواب صاحب ملاقات کتا۔ او ہما وقتا کہ نواب صاحب ءِ گے جند ءِ گے ہما 1965 ءِ 25 دسمبر ءَ سول ہاسپٹل حیدرآباد اندرا کہ ہما فوت بیتگاں چیز، میں ناوزات کستا میر رفیق ہما شتو ہما لاش سنبھالتا۔ او پدا ہمانی نواب صاحب ءِ گے لاش ءَ بھی میں بابا میر رسول بخش ءَ ہما کلاس ءَ دیم دینتا۔ او میں ہمیں تو مطلب میں، یعنی مطلب بلوچی فرض استا میر صاحب ءِ، یعنی ما تو کسان ساں، ما مطلب کسان تو چی نہیں تھا، 16 سالی، 17 سالی، 16 سالی است تھا، مطلب پر ہما وقت تھا سے، پر ہمیں چیانے مطلب میں ہما مئے ذہن ءَ و مئے زیند چکا مطلب ہمے کلیں چیانی مطلب ہما کہ زیادتی بیگ ءَ تاں بلوچاں گوں و ہما کل مئے چکا مطلب ہمے ضرور ما پچے کہ ما کسانی آیا ما وتی ابا میر علی احمد تالپور ءَ ہمے تو اش کنگا بیتگاں کہ ما سری بلوچاں، پدا ما مسلمان استاں۔ او مئے مطلب ہما، حالانکہ سندھ اندرا مئے آتکے یا ٹالپوراں آتکے یا 350 سال آیا، گوشے کہ بڑز بیگے، پر ہمے مئے وتی بلوچیت ہے، وتی ہما بلوچ ءَ گوں واسطہ ہے، ہما ہچ وقت اشتے یا نہ ہو، او ہما پدا ہمے سلسلہ ختم ہمودا نہ بیتا، ہمے نواب نوروز خان پدیا۔ چونکہ ہما بابو شیر محمد مری ہما وقتا ہمے استا، بلوچستان بدر استا۔ او ہمانی ضمانت ہمے زرتے یا مئے لشکر عالما ہما ضمانت زرتے یا کہ آ ہمے واپس نہ رو۔ پر بابو شیر محمد مری، بابو شیر محمد مری ءَ ہمے 62 ءِ کہ اوائل استے یا نیما اندر استے، بابو شیر محمد مری ہما ضمانتا ممانتا بھرت تو سری لکڑ کوہ اشتا، لکڑ کوہ رندا یا پدا ہمے مری علاقہ اندر، تجلی اندرا ہمے میر ہزار خان وٹا ہمیدا اشتا۔ او ہمیدا بابو شیر محمد مری ءِ گے ہم بلوچانی چکا ہمے احسانے استے کہ ہما اولا کہ جنگ بیگ ءَ تھا یا ہما مزاحمت بیگ ءَ تھا، ہما بیتو ختم بیتو، ہر کسے گڑتو ہندا روگ ءَ سی۔ آرمڈ آرگنائزڈ ریزسٹنس کہ استے ہما بابو شیر محمد ءَ شروع کتگیں نا کہ ہما ہندا نشاری طریقے سے ہما شروع کتا۔ ہمیں ایک باقی کو کہ پدے مطلب تحریک کے استا تھی بنیاد ہما استے، ہما فراری تحریک کے استے، ہما بابو شیر محمد مری ءِ گے ہما ایر کتگیں بنیاد کے استے، استے۔ او مئے دے مطلب ہما ما کہ شریک بیتگوں ہما 73 ءَ، 73 اندر، ما تو خیر 71 ءَ مطلب ہما کو مری علاقہ اندرا، تو ہما کہ 73 والی کہ مزاحمت استا، ہمائی اندر ما شریک استاں کہ مطلب، او ہما دے، ہما سلسلہ ہما ساگی استا بابو علی فراری ءِ گے۔ او ہما کہ پدا نواب صاحب ءِ گے، ما دے افغانستان ما شتگاں 78 ءَ۔ نواب صاحب، چہ کہ بازیں مری و بلوچ کہ استے، ہما 75 اندرا ہمیں، چہ کہ ہمیں دا ظلم و زیادتی بیگ ءَ تھی بلوچانی چکا، ہمیں گو اسلم گچکی استا، ہمیں مہراللہ خان استا، لال بخش رند استا، ہمیں کل ہمیں آگو شتی استا کابل ءَ۔ او بازیں بلوچ عام مخلوق کہ استے، آں بھی استے اتاں، ہمودا ہمے کدے کندھار اندر است، کدے ہم زابل اندر است اتاں۔ او یہ اچھا، دگہ یعنی کہ میر صاحب، ہمیں گپ، سوری، تئی گپ کٹ کاں، ہمے گپ کہ تو جے کہ 70 دہک کہ، مطلب، بھٹو فوجی آپریشن کہ بوتگ، ایشی تہا تو گون بوتگ تے گوں۔ آیا اے جنگ ءِ تہا کہ بلوچانی سرا کہ جنگ کہ بوگا یا کہ آپریشن بوگا، بلوچ مڑگا اتاں، مزاحمت کنگا اتاں، گڑا ایران ءَ چنچو کمک کرتگ پاکستان ءَ؟ اے دوئیناں ہور بلوچستان ءِ سرا، اے بلوچانی سرا حملہ کرتگ؟ ایرانی پائلٹس بیتگاں۔ ہما کہ گن شپس کہ استعمال بیگ اتاں بلوچی سرا، ہمے کمپنگ ءِ سرا یا تی ہندا کہ استعمال بیتگاں، ہما ایرانی گن شپس است اتاں۔ او ایران ءِ گے ہما رضا شاہ کہ استا، ہما رضا ءِ گے ہمیشہ ہمے ترس استا کہ اے بلوچ کامیاب بیتا، اے بلوچ کامیاب بیتا تا آ ایشی کہ مزائیں اثر آ بلوچستان اندر کہ ایران قبضہ اندر استے، ہمائی چکا کفیتی۔ او ایران ءِ کہ ہر نمونہ کمک داتش ہمے پاکستان ءَ، زر ءِ گے، ہیلی کاپٹر گن شپس ءِ گے، پائلٹس ءِ گے، او ضرور ہتھیار ءِ گے دی دات ءِ۔ او ہمے ما مطلب اشکتگ ٹاک نیا، ما چشم دید گواہ ہستاں ہمے چیانی کہ آپریشنز کہ بیگ ءَ اتاں ہمے مری علاقہ اندر ءَ، ما ہمودا ہست اتاں۔ باقی علاقانی اندر دی مطلب نے مزائیں آپریشنز ہست اتاں، چے کہ گل خان نصیر ءِ گے برات لون خان ءِ گے یا علی محمد مینگل ءِ گے شہادت ہچو چی نہ بیتگاں تی، ہما آپریشن ہست اتاں، فوج ءِ گے کہ ہمانی مزاحمت کتش کہ لون خان بھی شہید بیتا و علی محمد مینگل بھی شہید بیتا و سفر خان زارکزئی بھی شہید بیتا۔ ہمے کل مطلب ہما وقت ءِ گے است۔ تو ہما مزائیں وسیع پیمانہ ءِ گے آپریشنز است اتاں، اے کسائیں آپریشنز نہ اتاں۔ او ہما آ تو بم منگاں کہ مطلب آ بمباری بھی کتے، ہمے ہیلی کاپٹر گن شپ، ہما چوالنگ اندر سپٹمبر 74 ءَ، سپٹمبر 74 اندر ءَ کہ ہما چمالنگ اندر ءَ کہ جنگ بیتا، ہمائی اندر ءَ نہ چھڑا مطلب ہمے مردم کشتگاں تھی، او ہمے 50,000 ءَ یا پشت ءَ ہمے مویشی، ہمے گوک، ہمے میش، ہمے بز، ہمے گوک گلے، میش گلے، ہمے کل برتگاں تھی، ہمے شپتگاں تھی۔ او ہمے، یعنی چو ہمے رنگا گندے کہ ہمے بلوچانی سرا یہ نمونہ زیادتی نیستے۔ آنی، یعنی جسمانی، سیاسی، سماجی، معاشی، کلچرل، ہر نمونہ ءِ کہ آ بیتئی آ زیر عتاب پاکستان ءِ کہ او ایران ءِ کہ دوئینانی۔ تو ہمیشہ ہمے او خدا بابو ءِ شیر محمد مری ءِ کہ میں ما استئی اتوں، او نواب صاحب آتکا، آگو ہمے افغانستان ءَ 81 ءِ کہ دسمبر ءَ نواب صاحب آتکا۔ او پدا 10 سال نواب صاحب ہم استا۔ او بازیں ہمودا مری استاں، تی بلوچ استاں، ہمودا او مزائیں ہمیدا ما دے ہمودا 13 سال ما ہمودا بیتگاں، 78 ءَ گرے دا 91 ءَ ما ہمودا افغانستان اندر بیتگاں و ما، مئے ہمودا منی چے شو گوشاں، مانی کستریں کار استا، ما ہمودا پڑھائیں، چکاں ہمے آر دی تعلیم دی دات، سیاسی کوشش کو تعلیم دی دات، وہ کہ یہ ہما میڈیسن ہے، سکھتئی اوشتئی ایسا، مطلب، ما کوالیفائیڈ ڈاکٹر نہ تھا، تو ما، مطلب، ہمیں دا 6 مہینہ یا عزیز استا، ہمائی وٹا ما پریکٹس تو، نشتو، ہما ہاسپٹل اندر کار تو، پجیا ہمائی اندر میں میڈیسن سکھتو، تو ما ہمودا 78 ءَ گرے تو 91 ءَ ما ہمودا ہمیں کردار میں کہ استا ہمیں استاد ءِ کہ پڑھائینگ ءِ کہ، او تعلیم ءِ، سیاسی تعلیم دیگ ءِ کہ ورنا، او دومی ہمیشہ ہمیں ہما کیمپ ءِ کہ مخلوق کہ استے، آبادی کہ استا، ہمائی ءِ کہ ڈاکٹر ءِ کہ۔ او ہمیں پدا گردب لشکر ہمیں نواب صاحب، ما 91 ءَ گرتگاں، نواب صاحب و باقی لشکر کہ استے 92 ءَ گرتگاں۔ ہمیں دا ہما تا لاچار گرتگاں، چے کہ ہمیں ہما مجاہدین ءِ کہ حکومت بیتا، نجیب ءِ کہ حکومت کشتیا۔ ہمیں ہمائی رندا کہ ہما کمیں عرصہ ءَ استا، ہما بغیر مزاحمت ءَ کہ نیستا۔ ہمائی ءَ کہ فکری کارے بیگتی، نواب صاحب ءَ کہ ہما حق توار ءَ کہ اسٹڈی سرکل استا، و آرگا دی مطلب ہما بی ایس او ءَ کہ کردارے استے ہمیشہ اندرا، بلوچ مزاحمتی تحریک اندرا مزائیں حصہ استے نے، و بلوچ ورنانی مزائیں حصہ استے ہمیں مزاحمت تحریک اندرا۔ اب چہ بنیاد وا شمود شروع بوت کہ نواب خیر بخش مری ءِ ہمراہی من چہ پاکستان کہ وھدے کہ قبضہ کو بلوچستان ءَ، ایشی چہ بعد کہ نواب خیر بخش زی شہ جیل ءَ کہ رہا بوتاں، اور نواب خیر بخش مری ءَ گوں پاکستان ءَ نندگے کہ بلوچستان ءِ آزادی ءِ گپ جت کہ گوں ایشی من نشت کرت نہ کنے، پد جلاوطنی بو، اور جلاوطنی ءَ تو پدا نواب صاحب باز نزیک بوتگ تے۔ پد شما دراہ اودا بوتگ تے، گڑا نواب صاحب ءَ اود ءَ، مطلب، افغانستان ءِ حوالے کم معلومات بدے کہ افغانستان شما کرا ہمراہ بوتگ، اودا آئی چے وڑا قومی جد و جہد ءَ را زندگ داشتگ ءَ، پدا ملک ءَ آہت، انگت ہم وتی یکیں لائنے برجاہ داشتگ ءَ تو اشتاتگ ءَ۔ اودا ایشی گوں ڈاکٹر نجیب زیاں یا کہ گوں وتی مردماں سرکل، تعلیم یا کہ دگہ سفارتی تعلقات؟ 75 اندرا ذوالفقار علی بھٹو افغانستان چکا پریشر دیگا پا ایدا پاکستان اندرا افغان سیل ٹھائینتگیا و ہما گلبدین و باقی ہما مخلوق کہ استے ایدا نشتگی اتاں پیشا۔ آ اولا ادا نشتگی اتاں و آنی سرپرستی پاکستان کنگ ءَ تی، ہما رو کہ مطلب کہ آ ہما خاطرہ کنگ ءَ اتاں کہ اگر کہ بلوچستان ءِ اندرا کہ افغانستان ءِ کہ ہما چی مداخلت بیتا، تو آ مطلب ہمیشہ استعمال کنا، افغانستان اگر مداخلت کنا، تو ہمیں ثور انقلاب کہ آتکا، تو ثور انقلاب والیاں ہمیں دا یہ چیز کہ ما دومی دی گشانا رواں کہ ہمیں مئے بعض مخلوق ہمیں حالات صحیح نہیں کہ داؤد ہما وقتا کہ ہما استا حاکم ہمیں 78 اندرا، 78 ءِ اسٹارٹ اندرا ہمایاں ہمیں ارادہ استا کہ ہما گوشتے بلوچاں کہ مطلب شو کل گردے برے، مئے چکاں بوجھ استے زیات نی، مطلب ہما ذوالفقار علی بھٹو دی ہما حکومت تا اندر نیستے، او مطلب شو گردے برے، او ہما، او نواب صاحب پجیاں باز نزدیکیں واسطے داری استا ہمیشہ افغان حکومت ءِ گے، او خاص طور ءِ گے ببرک ءِ گے، او نجیب ءِ گے، او آ مزائیں عزت کو نواب صاحب ءِ گے، مزائیں قدر استا نواب صاحب ءِ گے۔ او روسیہ دے ہمیں زانت صحیح تھا کہ مطلب ہمیں ایشا مزائیں شرف داریں مردم استے نواب صاحب، او بلوچ مطلب ہما مڑوک مخلوق استے، او مزاحمتی تے مطلب مخلوق استے۔ آہاں پہ، آہاں وا ہما ہمکریں جنجال اندر اڑسے اساں کہ آہاں پہ مطلب ہما باز بڑائی دیگا او مزائیں کمک کنگا آ مجبور تھا۔ او پدا شا گندے کہ مطلب ہما 92 اندرا نیچر مطلب ہما 89 اندرا ہما روسی گڑتو اشتگاں۔ پدا ہمیں 3 سال اندرا ہمیں امریکہ ءِ، پاکستان ءِ، عرب ملکانی بڑائی ءَ گوں ہمیشہ ہمیں طالبان ہمیں زوراک بیتا کہ آ کابل ءَ قبضہ کتگ۔ یک زمانگے یا انچو کہ ساری تو گوشت کہ نیپ ءِ چون دوران ءَ وہدے کہ بلوچ موومنٹ سک تیز ءَ گڑا بھٹو ءَ یا کہ پاکستانی ریاست ءَ ایشاناں دروگیں سازشی ءِ تحت ءَ، یک حیدرآباد سازش ءِ تحت ءَ شو دروگیں الزام جتو جیل کرتاں۔ انی پدا کہ موومنٹ برزا آت، بلوچ ءِ قومی تحریک کہ بی وائی سی شکل ءَ یا کہ دگہ مزاحمتی شکل ءَ آت دیما، پدا ہما کہ سرفیس ءِ مردماں آیانا بگر دروگیں سازش ءِ تحت ءَ دروگیں دفعہ بجن اور چونکہ بی وائی سی قیادت ایشان بگر بند بکن و جیل بکن۔ آیا اے عمل بلوچ قومی تحریک ءَ را نقصان دیاں یا فائدگ؟ واجہ، مئے گندگ ءَ ما ہمے ذکر کناں، مئے عطا اللہ مینگل ءِ حکومت است، مئی اول تاریخ ءَ، ہمے 72 ءَ۔ ہمیشہ حکومت ءِ تحت جنجال شروع کتا سرکار، پاکستان سرکار، آہاں پہ مطلب بازیں مصیبت پیدا پیش، آہاں پہ ہر نمونہ ءَ، ہر طریقہ ءَ کہ وہ آخر ہمیں عراقی ایمبسی اندرا ہما کہ ہتھیار ملتگاں، ہمیں رفیع رضا ہمانی بھٹو ءِ کہ ہما وقت وزیر استا، مئے وٹا آتکا ہمیشہ ہمیں مئے دوست دیستا، وہ ہمیں 8، 10، 12 سال پیشا مئے وٹا ہمیں حیدرآباد اندر آتکا، وہ ہمیں ذکر کتے کہ ہما آ صحیح پاکستان حکومت صحیح سرکار زانت کہ ہمیں ہتھیار پجگاں تھی ہمیں دا کراچی ءَ۔ او کراچی ءَ یا ہمیں ہتھیار کہ استے ہما اسلام آباد ءَ آرگاں تھی۔ او ہمیں نے اندازہ کنے کہ اسلام آباد ءَ یا ہتھیار چون آگو رو بلوچستان۔ کراچی ءَ یا تو مردم پوہ بہ گئے کہ آؤ سمجھے کہ ہتھیار بیتے، تو ہمائی ءَ یا نواں حساب سبھی اسلام آباد ءَ یا ہتھیار چون رو آگو ہمیں دا بلوچستان ءَ۔ بلوچستان ءَ۔ وہ ہمیشہ میں یہ دومی چیز ءَ مئے بابا چہ کہ پیپلز پارٹی ءِ ٹھائینوکیں مردمانی اندر استا، ہما وقت ءَ مئے بابا میر رسول بخش کہ استے، ہما گورنر استا سندھ ءِ گے۔ او بھٹو ءِ گے وزیراں ہمیں الزام جتا مئے پتر چکا کہ ایدی شریف استے ہمیں ہتھیار آرائینگا پا، چے کہ ایشی بچ میر محمد علی کہ استے ہما کوہ سر نشتی ہے۔ و مئے 11 تاریخ ہمشاں عطا اللہ مینگل ءِ کہ حکومت کشتا، و 13 تاریخ فروری ءِ گے مئے بابا میر رسول بخش ءَ ہمیں گورنری ءَ یا استعفی داتو ہندا گڑتو آفتا۔ ایشانی دروگ الزامانی یکے تو چی نیستے۔ نواب خیر بخش خان ہمیں ایک مطلب نی کہ ہما گوشاں کہ ففتھ فیز آف انسرجنسی کہ گوشگاں تھی کہ نی کہ چل گئے، اے ہما وقت شروع بیتا کہ ایشاں نواب خیر بخش خان ہمیں جسٹس محمد نواز مری ءِ گے قتل ءِ دروگیں الزام سرا بستو، کل ہمائی سنگت کہ استے نواب صاحب ءِ گے کہ استاں، کلاں بستو ہما جیل اندر کتو۔ دروگ استا، ہما پدا، ہما 2 سال رندا پدا اشتو داتے۔ نواب صاحب ثبوت نیستا۔ او ہمیں دا، ہمیشہ کہ مطلب نواب صاحب کہ ایشاں جیل داتا، ہمیں دروگ الزامانی سرا، ہمیں بالاچ کہ سند بچ، ہما یہ کہ بچ استا، آشتا ہما کوہ اندرا، او ہمیں مزاحمت شروع کرتے۔ او ہمیں دا، ہمیں نواب صاحب ءِ اے رویہ ہمیں پاکستان ءِ باروا ما نی ہمیں من دل چہ مناسب است کہ ہمیں ٹاک کناں کہ نواب صاحب جند بنا ہمیں ٹاک سزاں کہ 1953 اندرا ہمیں the political agent است ڈیویس، ہمائی نواب صاحب ءَ گوشتے کہ why don't you allow Pakistan to give development to your wretched people? You have make roads and do this and do that. تو نواب صاحب گوشتا کہ ما ہمائی ولدی داتا کہ Davis, for example, if Germany had overrun Britain in 1945, and a German officer would have come to you and said that, why don't you allow and help the German government to help your wretched people? What would you have said? Davis ءَ گوشتگ، I will be damned if I ever again talk about it. تو نواب صاحب ءِ 53 آیا ہمیں رویہ استا کہ آ پاکستان ءِ کہ ہمیشہ ہمیں تسلیم نہ کنگ ءَ سی۔ او ہمیں پدا کہ ہمیں 2002 ءَ کہ بالاچ خان ءَ ہمیں شروع کتا، او پدا ہمیں آنی زور اگتا نواب اکبر بگٹی خان ءَ چکر شتا۔ او ہمائی ءَ تنگ کنان، تنگ کنانا 2005 اندرا کہ ہمائی ہما 2006 ءَ، من دلشی ہما مارچ ءَ ہمائی ءَ کہ ہما ڈیرہ بگٹی ءَ کہ ہما نند و نیاد ہند کہ است نواب صاحب ءِ، نواب اکبر بگٹی ءِ کہ ہمائی چکا بمباری ءَ کتگ۔ پدا ہمشی ہمے اکبر خان در کپتا و گوں مری علاقہ اندر اشتا۔ ہمودا اگسان ہمے علاقہ، مری علاقہ اندر ہمودا شاں ہمے بمباری کتو ہما روڈ اندر مطلب ہمے شہید ساری تو گپ ات کہ یکے وشی کہ بلوچ تحریک ءِ ہر وھد کہ برز شتا پاکستان ءَ یکے وہ ہمے کرتا کہ آئی دروگیں الزام جتا اور بند کرتا۔ بلے انی پدا انچو کہ تو تے 73 گپ ات کہ ایران آہتا کمک کرتا پاکستان ءَ را ہر جنگ ءَ چی۔ انی پدا پاکستان ءَ اور ایران ءَ یک سیکورٹی ءِ یک اتحادے بوگ ءَ۔ آیا اے سیکورٹی اتحاد بلوچ تحریک ءِ خلاف ءَ کاربندگ ءِ ہاتر بوگ ءَ؟ و جند ہما میٹنگ پوائنٹ دی باز استاں اشانی۔ خاص میٹنگ پوائنٹ اشانی بلوچانی سرا ضرور استے۔ و اشانی ہما، it's a marriage of convenience گوشنتی۔ آنی وتی مفاد دی باز استاں، یک کہ ہما شاں نزدیک بیگا دی نہ لگاتی، پر نزدیک دی کنگاتی۔ او شنی اتحاد آخر بھی ہمیں دا ہمیں کہ کسے کہ ہما ہمیں کنے کتابے استے، ہمیں 73 ہے کہ ہما سیلے گئے ایرانی بلوچستان اندر، ایرانی بلوچ ہوا چے حالے استے۔ ہمیں 73 والی مطلب ہما وقت ہے کہ ہمیں اساں ہما سیلے گئے 75 یا 76 ہے یہ ہمیں کتاب استے۔ تو مطلب ہما میں تو شکر اشانی یہ it's a marriage of convenience. اے تا وقت چکنگا تھی اثر بلوچ چکا کپگ، اشانی چکا اثر نہ کپگ ایک۔ آ کہ مطلب ہما کہ بارڈر علاقہ اندر بلوچ نشتے یا آنی زند گزران کے استے ہما ٹریڈ استے۔ وہ ہمانی زند مطلب برباد کنگا تھی، وقت بند کنگا تھی، وقت بوجگا تھی، یا آ بند کنگا، یا اے بند کنگا۔ میں دل کشگا کہ ایشانی it's very unpredictable، مطلب ہما مردم نشاندہی کتا نخا کہ اے فلاں چیو ٹوک سرا راضی استا یک دومیا، اے فلاں ٹوک سرا ناراض استا یک دومیا۔ پہ ایشانی مفاد ہما وقتا کہ مطلب بلوچانی مزاحمت تحریک ہے کہ سوالے پیدا ہے، تو ہمیشانی ہما بیا۔ ویری سیم، پدا آنی دست یک است۔ اچھا، میر صاحب، چون تئی باز منت وارم، بلے یک گپے گڈ سر اتر گوشن کہ تئی باز تجربہ است سیاسی حوالے، یک ایش کہ ہمیں گپان تو گوشتاں۔ بلے ہر وقت کہ بلوچ تحریک موومنٹ مضبوط بوتا یا کہ کجام تحریک کہ پاکستان خلاف کہ پاد آتا، گڑا آئی ہر وقت دگہ ہمود نشتگیں مردمان استعمال کرتا، چوشکہ یک زمانگی ءَ پشتون بلوچ ءِ خلاف استعمال بوتاں، یک زمانگی ءَ جی ایس سندھ ءِ خلاف ءَ مہاجر قومی موومنٹ استعمال کنگ بو۔ بلے ہنی پدا کہ بلوچ تحریک کہ پاد آتا، پدا سندھ ءِ تھا بھٹو ءَ گتا، مطلب بلوچ قومی شناخت ءِ گار کنگ ءِ گپا کنگ، بھٹو سے مراد پیپلز پارٹی، پیپلز پارٹی ءَ مردم شماری اوشے، ہر چیزے اوشے، آئی تہا لسان، زبان ءِ جاگہ ءَ قوم ءَ سندھی لکھگ ءَ مجبور کنگ ءَ انت۔ یک سوال منی ایش انت۔ دومی سوال ایش انت کہ ایشی ءَ چہ پاد منا کہ مطلب اود ءِ بلوچانی سر ءَ چے اثر کپیت، ہمے عمل کہ کنگ ءَ انت، بلوچ شناخت ءِ گار کنگ ءَ۔ اور دومی سوال منی ایش انت کہ انی بلوچ جدوجہد تئی خیال ءَ چہ حد تک کامیاب بوتا اور بلوچ ءَ را چے کنگ لوٹی کہ عالمی دنیا آرا وتی مسئلہ پہ سمجھی تو گوش بداری؟ ما کوئٹہ شتگی اساں، پاری نومبر اندرا۔ تو منا ماہرنگ ءِ گوار منا تو ملتا نادیا۔ تو منا پول کتے کہ بابا تا اکر وقتے متا، منا 55 سال بھی گئے کہ ما بلوچ تحریک پجی استا 71 ازا۔ منا گوشتی کہ بابا تا اکر وقتے بیسا تا ہمیں بلوچ تحریک پجی استے۔ تا عام کرے کہ وقتے آتکی یہ تا مرشی روش شو گندگے۔ ما ہمیں گوشتا کہ ما ہمیں رنگا گندگا کہ مرشی روش ہے کہ بلوچ ہے یہ قومی، بلوچ ہے یہ سیاسی، بلوچ ہے یہ سماجی شعور کہ استے ہما لیول اندر استے کہ پیشا ہچ وقتا نیستا۔ او ہمیں لیول آ، او ہمیں کانشسنس آیا، ہمیں شعور آیا، ہمیں ترس تو ماہرنگا دی داشتے یا، بیبو داشتے یا، گلزادی دی داشتے یا، شاہ جی و بیبرگ ءَ دی داشتے آں۔ و ہمے کہ مئے لاشاں کہ مطلب مئے مردماں برگاں و لاشاں چگل دیگاں، اے ہما مئے شعور کہ مئے شعور استے، مئے شعور ءَ یا ترس داتی، مئے شعور ہمے کرا اتکی ہے کہ آہاں خائف استاں ما، و ہما کا مثلاً مئے چکا ہمے کہ جبر کہ کنگا تی و مار جیل ءَ دیگا تی و مئے مردم کشگا تی، اے ہم مئے شعور ءَ مطلب دیگا کوشش کنگا کہ مئے مزاحمت ءَ، مئے شعور ءَ یہ پست کنا تی۔ او سنگ آف اندر حل نہ باں۔ سنگ آف اندر حل نہ باں۔ او اے مئے مزائیں ہیلے داراں، مزائیں توقعے داراں وتی قوم چکا، ہما کہ مرشی مئے قوم ءِ کہ اگھا سربراہی ءَ کنگا کہ ماہرنگ استاں، او تاکہ مئے چک استاں کل، ہما کلاں کہ ہمے کل کہ پیدا بیت یا 71 آیا پدا پیدا بیت یا مطلب سے کردے تہ 91 آیا کہ ما گڑتو آتکگاں، ماہرنگ دے پدا 93 ءَ پیدا بیت یا اے کل مئے چک استاں، مطلب کہ مرشی ہمیشہ ہمے ہمت ءَ کنگا کہ او دیما خدا کہ تو ما ہمے وتی چکانی چکا، ما وتی سنگتانی چکا ہمے ہیل کناں کہ ہمے مزاحمت کہ استے ہمے رنگا چلی، ہمیشہ دیما رو، او بلوچ کہ استے وتی حقاں من دلشگے آئی چکا ہمائی کہ مفاہمت کنگا باڑا نیستے بلوچ ہما وتی حقانی سرا، وتی زمین سرا مفاہمت کنگا باڑا نیستے، وتی ساحل سرا، وسائل سرا ہمے رنگا مفاہمت کنگا باڑا نے کہ استعمال تا کنے ما چوکی داری کنا، ہمے رنگا چی نہ کنا۔ بلوچ گوشگے کہ ما باجا ہستوں، وہ ہمیشہ باجائی آئے، ٹوک آیا، تو مئے شعور آیا، مئے سزا کہ مئے مار ملگ ءَ، ہمیشہ مارنگا و باقی سزا کہ جیل اندر استاں یا باقی مئے شعور ءَ کہ مار سزا دیگاں تھی، و ہمے شعور پست نبی، و ما امید داراں کہ ہمے دیما رہوں، و ہمے the trust, the destiny. مئے مقدر استے کہ بلوچ وتی باوقار زندگی گزر واجہ بی، و ہما پھیرا کہ مطلب بلوچ ءَ اکر کہ قربانی داتے یا اکر وقت کہ مطلب ہمیں 78 ایئر، مطلب 78 سال ہے کہ قربانی استاں، تو ہمایاں ضائع نہ باں۔ او ہمے کہ استیں ما ہما وقت پد مارنگ آتکو، ہما اسلام آباد آیا، تو کنا یا مزائیں جلسہ ہے کوئٹہ اندر بیسا، ہمتکر مزائیں جلسہ ہچ وقت کسے کی نہ بیتے یا مزائیں لیڈر کل بیتے یا سا۔ تو منا بعض بلوچ سنگتاں و بعض دنیا سنگتاں منا تو کہ استاد تا شون گندے، بابا تا شون گندے ہمیشہ۔ تو ما ہما گوشتاں کہ ہما شعر استے کہ ہم نے سوکھی ہوئی شاخوں پہ لہو چھڑکا تھا میر، ہم نے سوکھی ہوئی شاخوں پہ لہو چھڑکا تھا میر، پھول اگر اب بھی نہ کھلتے تو قیامت ہوتی۔ ہمیں 78 سال ہے کہ قربانی یعنی 600 گے ہون ہے کہ صلاح استے کہ ما ہمیں شعور ملتی ہے۔ و ما ہمیں شعور ہمیں رنگا کسے ہمیں ضائع کا، میں دلشی کہ آ قوما گوں زیادتی کنگا۔ و کسے کہ گوشی کہ ما زبردستی ہمیں شعور خلاص کناں، 78 سال اندر خلاص نہ بیت، بیتا مرشی کہ خلاص نہ بیت۔ جی، منت وار واجہ، تئی لک لک منت کہ تمہارا وہد دا، شرف دا، باز سرپدی دا، تئی وہد دے سک باز منت۔ مہربانی واجہ، اللہ شمارا آباد کرتی۔ مہربانی شوئے، مئے ٹوک اش کنگا پاک کگے۔ ما ہیلے کناں، مئے سنگت، مئے نیم، ما 40 سال استے، مئے عمر استے نے، چکر وقت مئے باقی استے، زمین چکا ما صحیح نہیں نے۔ ما یہ شعر وتار پا گوشتا، دعا استے مئے جند ہے یہ منا پا کہ خدایا میرے درد دل کی آبرو رہے، خدایا میرے درد دل کی آبرو رہے، تڑپ دل یہی رہے، زخم ہو بہو رہے۔ بس ہمیں سازا گوں، ہمیں بھرا، ہمیں دگا، ہمیں جزانا، ہمیں موت بیائے تھی تو بہتر استے۔ مہربانی۔ سلامتی واجہ، لک لک منت۔